السلام علیکم، میں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ اساں کݙݨ دا اپݨے ڈاگ کوں گھماوݨ پھراوݨ واسطے کینسے گھن ڳئے۔ اڄ ویسوں اساں انہیں کوں گھمیسوں پھریسوں۔ ایندے علاوہ اساں اپݨے برڈز تہاکوں ݙکھیسوں کہ آیا انہیں دے ٻچے جیڑھے کڈھوائے ہاسے مرغیاں دے یا ڈکس دے، او ہیلدی ہن کائنی، کیا صورتحال ہے انہیں دا، ڄل تے او تہاکوں وزٹ کرویندوں۔ گرمی ٻہوں زیادہ ہے تے ٻہوں زیادہ گرمی، تقریباً 48 ڈگری سینٹی گریڈ تے جیڑھا نا سارے علاقے چلدا پئے۔ اے سارے ڈاگ ہن ماشاءاللہ، ݙیہدے پئے تساں۔ اے ساری فیمیل ہے، ہک جرمن شیفرڈ او کھڑی ہے۔ اے ترائے جیڑھے سارے ڈاگ ہن، اساں انہیں کوں اڄ گھمینوں پھرینوں، کیونکہ گرمیاں کافی ہن، کم وچ زیادہ ودے رہ ڳیوں۔ انہیں کوں ڈھیر گھمایا پھرایا کینسے۔ تے ویسے مادیاں کوں تاں چھٹ ہے پئی، تے ڈاگ جیڑھا ہے نا، اوکوں جیڑھا اساں زیادہ تر ٻدھی رہندوں، کیونکہ او سارے جیڑھے رشتہ دار ہن، دے ٻال ہن، ہمسائے وغیرہ ہن، انہیں کوں یعنی کہ پٹ نہ گھنے۔ ڄل تے تہاکوں مزید، اے ساری ناشپاتی ماشاءاللہ ݙاڈھی پھلی پئی ہے، تساں ݙیہدے پئے ہو۔ ایندے علاوہ اساں انہیں تلے اپݨا ڈاگ ٻدھی کھڑوں تاکہ کئی ہیندا نقصان نہ کرے۔ ماشاءاللہ۔ کیونکہ ہمسائے لوگ جیڑھے ہن نا، ٻال آندن، کچے کچے پٹ تے کھا ویندن۔ ایں وجہ توں اساں جیڑھا نا اپݨے ڈاگ اتھائیں ٻدھی کھڑوں باغ دے وچ۔ ٻہوں زیادہ پھلی پئی ہے۔ اے سارا چھوٹو کتے کوں چھوڑی ویندے۔ تقریباً مہینہ تھی ڳئے ایکوں ٻدھی کھڑوں، چھڑیندے کینسے، ٹائم نہیں ملدا پیا، کم ٻہوں زیادہ ہے۔ تے ہیں وجہ توں پاݨی پیندا پئے سارا ڈاگ۔ تے جوان کنوں جھلیندا نہیں پیا۔ جوان ہے سنگل پسلی۔ ٻہوں زور والا کتا ہے۔ بلو۔ جھل۔ سارا ڈاگ خود جھلیندا نہیں چھوٹے کنوں۔ تے طاقت والے کتے ہوندے نے۔ اے ساݙی فیمیل ودی ہے۔ جوان کوں چا چا تے مریندے۔ پرت چھے گن۔ چلو۔ اساں اپݨے جوان کنوں واپس گھن گھدے، کیونکہ ہوں کوئی جھلیندا نہ پیا ہے۔ اے ساݙی فیمیل، اے میل۔ اساں ایکوں ٻاہر گھن آیوں تاکہ اے پاݨی پیندا پئے۔ او ساݙی فیمیل ودی ہے۔ ٻئی ساݙی ہک اے فیمیل ودی ہے، جرمن شیفرڈ۔ گرمی دی وجہ توں ٻہوں کمزور تھئے پئن، کھاندے پیندے گھٹ ہن، ٻہوں 48 ڈگری سینٹی گریڈ، سارا ݙینہہ ٻدھے پئن، ٹائم کائنی، رات دا چھٹدن، جیندی وجہ توں ٻہوں کمزور تھئے پئن، مادیاں کمزور تھئے پئن۔ ڈبل زنجیر لائی کھڑوں تاکہ لمبا کھلا ودا رہے۔ اے ساݙی چھوٹڑی جرمن شیفرڈ کراس تھی ڳئی ہیں کتے کنوں۔ اساں انہیں گھما پھرا گھدے کافی۔ اساں ہݨ ویندے پیوں گھر تاکہ انہیں کوں ہݨ ریسٹ ݙیوں۔ گرمی ٻہوں زیادہ ہے، شام the time ہے۔ اے سارا ماشاءاللہ مال، ݙو منجھی۔ گرمیاں زیادہ، چھوٹے ٻچے پالے ہاسے، جیڑھا تہاکوں چھوٹے چھوٹے گھدے ہاسے، ماشاءاللہ وݙے تھی ڳئے۔ 10 گھدے ہاسے، چار بچے ودن، گرمی دی وجہ توں مر ڳئن۔ اے 16 نکتے ہن، تقریباً 14 بچے ودن۔ گرمی ݙیکھو، مرغی وات پٹی کھڑی ہے۔ اے ساݙیاں مرغیاں، اے ساݙے مرغابیاں، اے ساݙا مرغا، ماشاءاللہ۔ اے ہک ساݙی مرغی، اساں ہݨ ہیں بریڈر نال اے ݙو مرغیاں چھوڑی کھڑوں۔ اے ڈاگ کوں اساں ٻدھ ݙتے۔ اے ماشاءاللہ ساݙے ڈکس دے ٻچے جیڑھے 11 نکتے ہن، 12 نکتے ہن، ہک مر ڳیا۔ اے ڈکس دے ٻچے اے ہن۔ اے ہݨ ساݙی ڈک جیڑھی ہے نا، انڈیاں تے ٻیٹھی ہے۔ اے ماشاءاللہ ساݙے تتر دے ٻچے ماشاءاللہ جیڑھے نا، اے ترے نکتے ہن اٹھ انڈیاں چوں، ݙو بچے ودن، ہک مر ڳئے۔ اے ساݙا مشکی کھڑے۔ ایندے علاوہ اے ساݙی مسی ہے۔ کوشش کیتی ہے مشکی دے ٻچے کڈھواوݨ دی، لیکن تتر کراس نہیں کیتا ایکوں۔ اے پٹھی ہے۔ تے ساݙی ویڈیو پسند آئی ہووے تے تساں لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تئیں بر وقت پہنچدی رہ ونڄے۔ تے ہسدے رہو تے وسدے رہو تے آباد رہو۔ اللہ حافظ، اللہ دی امان۔